او دا غم بالکل آخری کال ہو گیا. نو پائے کہ زمانہ بخاری او ترمذی استاد شیخ عبد الرحمن رحم اللہ دا ابو بخاری ترمذی وغیرہ کے دو استادان یو دا شیخ محمود الحسن ہندی رحم اللہ آغت شیخ الہن ویلے کے دو اور انگریز مقابلہ کی اسیر مالٹا والتا ویلے کے دو مالٹے ہو زیر جیل پائی گڑی زمانہ قید کرو پھر آغت زمانے نا انگریز مقابلہ شورو بل استاد شیخ عبد الرحمن اغا شیخ خلیل احمد سارنپوری کم چی تاسو کتاب و جلی بذل المجہود دا ابو داود شرح در مصنف چیرے مولانا خلیل احمد سارنپوری اغا دویم استاد دی بیادا دویم استاد سند لگوگت دی ولی شیخ خلیل احمد سارنپوری استاد دی شیخ محمد قاسم نانوتوی چار دارلوم دیوبند ابتدا کرے دا شروع کرے دا دا شیخ محمد قاسم رحم اللہ استاد دے بیا شاہ عبدالغنی رحم اللہ اور ہر چیبل طرف تا محمود الحسن نو داغ براہ راس استاد دے شاہ عبدالغنی رحم اللہ بیا دا شاہ عبدالغنی استاذ دے شاہ محمد اساق رحم اللہ دام سندون دے ہندوستان آغتا ورسی بیا کدا لے دی سوری گدے دے بندیانو دی شاہ محمد اساق ورسی دے شاہ محمد اساق استاذ دے شاہ عبدالعزیز دہلوی رحم اللہ دیر کتابوں نے لکلی تفسیر کے حدیث کے دے شاہ عبدالعزیز استاذ دے داغپلار شاہ ولی اللہ رحمت اللہ علیہ نو خپل نمی دے احمد اور دے ٹول ہندوستان چوز پاکستان ہم پکے دے دے ٹول و اہل علم پر سنت کی شاہ علی اللہ شتا ہے دے قرآن و حدیث دے ملک داصل کیا غر آوڑا اد آغان آخوا بے اد آغا سنت محمد بن ابراہیم کردی اول استاد ابو طاہر محمد الکردی دے عراق خلق ہو عراق کے اوق علم جاتو دا ادوار استاد محمد العلاء بابلی بابلم پہ عراق کے دا استاد سالم سنہوری دا سالم استاد سلیمان ابن عبد الدائم دا استاد یوسف ابن زکریہ دا استاد زین الدین زکریہ دا استاد و حجار چاغ تمعروف ابن شہانہ ادا استاد سراج دا استاد عبدالاول ہروی دہرات دا استاد و ابو الحسن داودی دا داودی استاد ابن حمیو سرخسی دا استاد محمد بن یوسف الفربری دا سڑے دے چے امام بخاری املاکو لہا دبلی کلہ دے شاگرد دے امام بخاری خاص موجودہ نسخے دے دب قلم دے محمد بن یوسف الفربری نو داغو استاد دے بیا امام بخاری رحم اللہ چاہے امام بخاری رحم اللہ محمد بن اسماعیل بن ابراہیم ابن المغیرہ بن بردزبے نبی علیہ امام بخاری پر یہ حدیث کے قالا حدثنا احمد بن اشکاب آخری حدیث گو رہے قال حدثنا محمد بن فضیل عن مالت بن القاقع عن نبی زرع عن نبی حریرت رضی اللہ تعالیٰ عنہ آغا سند سر وضا حدیث را ہے دے حدیث کے لئے امام بخاری استاد احمد ابن اشکاب یا اشکاب دے گورا دا حدیث صرف دا احمد بن اشکاب نے نقل
بلکې د دې ولس رجال نور هم دي. دو جن دا حدیث امام بخاری پر نور سندونو سره خپل کتاب کې مخ کې درې کرته ویل تاسو لوستلی یو کتاب دعوات کې دارن کتاب الایمان کې او کتاب النذور کې بیا حدیث کے احمد ابن اشکاب استاد محمد بن فضیل بن غزوان ابن جریر ضبی ورتوی اور رجال کتابوں کے بازو ایلو چے رومیہ بے تشیو دے خوشیو بدنامو پدے دشیو حدیث سرنگ امام بخاری راو بعد جائل خلق کیوں گو روی دی لانکی حدیث کی شیعہ راوی دی و پاغو کی شیعہ جدا ہو روافظ جدا ہو آغو کی تشیو و شیعتو بستوی دلد علی رزلانو صحابو کی دو ڈلی پیراشوی آخر کی یو ڈل د معاویہ رضی اللہ عنہ بل ڈل د علی رضی اللہ عنہ نو کم کسانو چې مرګرتیا د علی رضی اللہ عنہ ته کولا ناغت شیعہ علی وی کړ نا ضعیف رایو خو نو او نا عقیده او درې فس اوس تر حافظ پیدا شو چې ټول صاحب او تبد وی نو شیعہ او حافظ په ابتدا کې یو شی نه وګړي نو محمد بن فضیل گرداغ پر حدیث کی دایا و شاگرد دا داغت حدیث کے احمد میں اشکاب اتاریں گے ولس شاگردان لگم گویل لیکن استاد ریو عمارہ بن قاقا ابن شب رمع ضبی کوفی دا محمد بن فضیل سے نام دا کوفے ہو عمارہ بن قاقا دا استادم دا کوفے رے یا عمار بن قاقع روایت کی دا ابو زرعہ دا اوڈلوی امام ترشیر امام ابو زرعہ لیکن دا اگر نم نرے معلوم بعض علماء ویلی چھے ابو زرعہ دا نمو اسم کنیت تو اسم محضہ یو دا اگر دیر شے شاگردان دی خبنو را حدیثو کے بیاد ابو زرعہ استاد پڑے کرے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہ دا لوی عظیم و شان او پا باب دا حدیث کے دیر جامع صحابی تیر شیرے تقریباً 5300 تقریباً دا حدیث نقل دی دا ٹولو صحابوں نے زیادہ حدیث نقل کری در چاہے چیزا دوں حدیث سنگا نقل کرا نور چاہو دوں نہیں نقل کری دور توی او خدا رچے انصار مر گئی چیو نو دائی خود زمیدار ہے او مہاجرین مرگری شو اکثر اگی تاجران از دقوی او تعلیم او نمی کٹے او نمی پٹے او شپار از بنبی سلام تا دیرا او نیو سڑے پہ او کار شپار از مشغول ہے او بل چرے کل کل رازی نو دا کم چی مشغول لے خواقی دد فیدے وڈی ری کر اگر چی سلور کالے ری سرم نبی سلام مرگتے آکے دد بانوں کے ڈیر اختلاف دے لگا اطلبا طویلی کی قبل الاسلام و بعد الاسلام ابو ہریرہ لفظ کے میں اختلاف دے سو کوئی دا ابو جاہلیت کے دویل چھ زما گڑی بزی ما با بار سرو لے او زما سرے وڑا پیشو نام بر ونے کی کینو لے دش پی او دروزی بہ ما بے لبولا نو خلق ما تھا دای و جن ابو ہریرہ ہوئے وڑا پیشو واسح دار شدا ول نبی سلام دانوم یہ خیر دے بزګه خوشاله چه دې نبی سلام مجلس تراته حاکم مستدرک کی ویلی ابن اساکر ویلی نیوزل په صادر کی ځان سره پیشو پټ کړو.